ربط اسم حسين عموتة بالوصول الى كاس العالم، ربطوا اسمك بكاس العالم، سواء انك واحد من الاسماء المرشحه لمنتخب الامارات، والاخوان في العراق قالوا لا، حسين عموتة هو مدرب المنتخب العراقي القادم. مدى صحة الحديث في هذا، يعني في هذا الوقت تحديدا؟ شوف، بالعكس، هذا شرف لي بالنسبة انا اول حاجة كمدرب يعني عربي انني يعني اقود منتخب الامارات اللي هو منتخب اللي هو كبير، ولا العراق اللي هو ايضا منتخب اللي هو كبير. لكن انا اليوم انا متعاقد مع نادي الجزيرة والتزم يعني بعقودي والتزاماتي، لا معنويا ولا يعني قانونيا. يعني احنا تفكيرنا ان شاء الله في مقابله هذا النصف النهائي، وعندنا مباراة نهائية في تاريخ 18 ابريل اللي هي كاس اديب، يجب ان نركز بالشكل المطلوب. وطبعا انا يعني لا توجد يعني مفاوضات او هذا، لانه غير مسموح لي انني نفاوض يعني اي حد، لانه انا ملتزم مع نادي يعني الجزيره، نعم. كلموا، يعني مش يمكن كلموا وكيل الاعمال، في اتصالات صارت ولا هذا كله اجتهادات صحفية وكلام؟ لا، طبعا هي اجتهادات، يعني حتى انا سمعت نفسي نفسكم، يعني سمعت انه الكلام يعني موجود.